کا خوف۔ 2023 دی نویں کہاݨی، ٻیو نویں، ہک نمبر نویں کہاݨی، موت کا خوف۔ سرائیکی وی ہے، فنی وی ہے۔ ایں ویڈیو کوں پورا ݙیکھسو، کہاݨی کوں پورا سݨسو، سکپ ذرا نہ کرسو، ٹھیک ہے نا؟ پوری کہاݨی سݨسو، موت کا خوف۔ السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت ساتھ، دوست، سرائیکی بھراوو، پاکستانی بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو شروع کرݨ کے پہلے ہک ہی چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب، تے ولا کرنوں اڳوں دی مزید ویڈیو تے کہاݨی شروع۔ تے دعا کرنا تے اللہ پاک جیڑھا بندہ میری پوری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا تے اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے۔ بھرا اڄ ڳالھ کروں نویں کہاݨی سرائیکی، موت کا خوف، ٹھیک ہے نا؟ تے جیڑھے بندے کوں موت کا خوف ہوندے نا، پچھوں ہر شے یعنی اپݨی کھو ٻہنے، ٹھیک ہے نا؟ تے بندہ ہک آندا پیا تے ݙوجھا بندہ ولا گھروں نکلدا پیا۔ تے اوں بندے کوں ݙٹھے نا، اوں آکھے، تیکوں سو دفعہ آکھیم توں ایݙے نہ آیا کر۔ اوں آکھے، میں کیوں نہ آواں، میں مسات دا گھر ہے، میں اوساں۔ اچھا سئیں، ٹھیک ہے۔ اوں آکھے، میں تیکوں اڄ ݙٹھے، ولا نہ ݙیکھائیں گھروں۔ یار، آکھے، توں میکوں کیوں اٹکیں، توں انہیں کوں اٹک، میکوں نہ آوݨ ݙیویں۔ اوں آکھے، میں تیکوں ݙیکھ گھنساں۔ میں آکھے، توں پہلے انہیں کوں اٹک، پچھے میں ایہو کرساں۔ اچھا سئیں، او ڳئے پیا، ولا اندروں بیٹھا ڳئے، او مسات ٻیٹھی ہس جیڑھی منگیتر ہس، منگیتر ہس نا، منگیتر دا گھر ہا۔ ایہو منگیتر ڳئے، اتھاں ولا اوندے نال کوئی پئے۔ آکھے، کیویں حال ہے؟ میں تیکوں سو دفعہ آکھے، میکوں گھر نہ آوݨ۔ اوں آکھے، میرا مسات ہے، کیویں نہ آوݨ ݙیواں؟ اچھا سئیں، ڳالھ تھیندی تھیندی ولا آکھے، ٹھیک ہے، میں شادی کیتے اماں ابے کوں پٹھیساں، ہݨ شادی کرنوں، ٹھیک ہے۔ اچھا سئیں، اتوں ڳئے، ولا ول ڳئے، کرایہ منگݨ کیتے، کیوں امیر ہا نا بندہ، سیٹھ بندہ، امیر بندہ، تے کرایہ منگݨ ڳئے۔ ہݨ دروازہ کھڑکائے سو نکتے، اوکوں آکھے، کیویں حال ہے؟ کرایہ؟ آکھے، سو آکھے، سئیں سیٹھ صاحب، کرایہ کم ہے کنا، کم جیویں لڳدا پئے، میں تیرا کرایہ ہتھ ٻدھ کے۔ اوں آکھے، اچھا، میرے ہتھ ٻدھے سے، میرے ہتھ ہی ٻدھے سے، ولا کرایہ میکوں ݙیسیں؟ واہ یار واہ، آکھے، یار، آکھے، اوں آکھے، سئیں سیٹھ صاحب، میں اپݨے ہتھ ٻدھیساں، معافی منگ کے تیکوں کرایہ ݙیساں تے ایہو کریساں۔ مہربانی کر، ہالی کشے کائنی۔ میرے ٻال ٻچن، نکے نکے ٻال۔ اوں آکھے، میکوں کوئی زور، میکوں کوئی کائنی پتہ۔ میکوں شام تائیں اے مکان خالی کر ݙے۔ میں جیویں تیویں تیویں میرا مکان خالی کر، شام کوں میرے آواں مکان نہ ہوئے۔ اچھا سئیں، او جی شودا پریشان تھی ڳیا، ولا ول ڳئے گھر، ولا بندہ ہک ہے سائیکل موٹر منگݨ کیتے۔ تے اوں آکھے، سئیں، سائیکل موٹر دی ڳالھ، سائیکل موٹر دی ڳالھ، میں آکھے ٻالیں کوں ذرا ہسپتال تائیں نینا۔ اوں آکھے، کیڑھا سائیکل موٹر، کیوں دی ڳالھ؟ آکھے، حرام دی مری ہے کیا میری؟ آکھے، میں آکھے، اوں آکھے، ݙیکھ، پٹرول میں پوا ݙینا۔ اوں آکھے، میکوں کوئی ضرورت کائنی پٹرول دی۔ آکھے، یار، آکھے، پٹرول پوا ݙینا میں۔ آکھے، میں تیرے کم آیا ہم، سائیکل موٹر تیکوں ݙکھالیا ہم، تے توں ہݨ میرے کم آ، میکوں سائیکل موٹر ݙکھال۔ آکھے، سائیکل موٹر ݙکھالیا وی تے میں پٹرول پوا ݙتا ہم۔ یار، آکھے، میں پٹرول نہ پوا، آکھے، چل، آکھے، کوئی سائیکل موٹر کائنی۔ اچھا سئیں، ڳئے اتھاں۔ ولا ول ڳئے ڈاکٹر صاحب دو۔ ہݨ تئیں مزے دی ڳالھ، مزے the point تئیں ہے، ٹھیک ہے نا؟ ہی مزے the point ہے تئیں۔ ولا ول ڳئے ڈاکٹر دو۔ ڈاکٹر ہوں کیا کیتے؟ او جیڑھی ٻئے دی رپورٹ ہے، ایندی ایہو کر ٻیٹھے، جیڑھی اوندی رپورٹ ہے، ٻئے دی ایہو کر ٻیٹھے، ٹھیک ہے نا؟ اللہ وسائے دی یعنی رپورٹ کوں ادلی بدلی کر ٻیٹھے۔ تے او جیڑھی اللہ وسائے دی رپورٹ ہے نا، او اللہ وسائے دی رپورٹ، ایندی رپورٹ رکھ ٻیٹھے، ایندی رپورٹ اللہ وسائے دی رپورٹ ہی رکھ ٻیٹھے، ٹھیک ہے نا؟ تے ولا تے رپورٹ جیڑھی ݙتی ہے، ݙے کے لئی پئے اوکوں۔ اگر شاید وی آ ڳئے، تے انہوں چار دن شاید وی، تے انہاں کہیا کہ تیری آ ڳئے 24 گھنٹے آ ڳئے توں مر ویسیں۔ ہیں آ ڳئے تیرے گردے فیل ہن، تیرے گردے ہن کنا۔ تے تیرے ہݨ چانس کائنی بچݨ دے، 24 گھنٹے دے اندر توں فوت تھی ویسیں۔ اوں جئیں کہ دوائی کرنی نی ونڄ کروا، جئیں کہ ایہو کرنی ونڄ کر۔ اچھا سئیں، او جو تاں پریشان رونا، ولا ول ڳئے اتھائیں در تے، اوں جئیں کوں مکان ݙتی کرا کرائے تے، تے اوکوں آکھے خالی کر ݙے مکان۔ او آکھے مکان ولا ول کروا سکا ہے، اوں آکھے صاحب، او نکتے ٻاہر آکھے، سئیں اساں سامان ٻدھی ٻیٹھوں۔ اوں آکھے نہ نہ، سامان نہ ٻدھ۔ سامان کھول ݙے، اے میں تیکوں لکھ ݙینا، تیکوں مکان تیرے ناویں لکھ ݙینا، توں سامان نہ کھول، بعد وی کر، سامان کھول اپݨا ٻہہ تئیں، میں اپݨی ساری جاہ تیرے ناویں کر ݙینا۔ اچھا سئیں، میں کیا ہے صاحب، میں ڈھکیا میں سامان ٻدھݨا، میں ویندا پیاں۔ میں کوئی ضرورت کائنی کہ توں ٻہہ آکھیس۔ میکوں کوئی ضرورت کائنی کہ توں سامان کھول اپݨا ٻہہ۔ اچھا سئیں، او ٻیٹھے، او ڳئے اندروں، ولا ول ڳئے۔ یار آکھیس اتھے آ کے تیں سائیکل موٹر منگیا نا؟ ہاں، سائیکل موٹر ہی۔ مکان مالک ہے نا، اوکوں آکھیس، میکوں آکھیس دعا کر کہ میکوں غلطی تھی ڳئی، معاف کر ݙے۔ میکوں ہر شے، میکوں کوئی گھاٹا وادھا تھی ڳیا، میرا کوئی نقصان، تیرے کوئی بری ڳالھ آکھی ہم تاں میکوں معاف کر ݙیویں۔ بھلا سائیکل موٹر جیڑھا کھڑا سائیکل موٹر، میکوں کوئی ضرورت کائنی ہے کہ یار آکھے اے گھن سائیکل موٹر ہی، میکوں معاف کر ݙیویں، میکوں، میں اگر بھلے چکے تیں کوئی غلطی کیتی ہے، میں تیں کوں معافی منگداں، مہربانی کر معاف کر ݙے میکوں۔ اوکوں چابی ݙینا ولا ول ڳئے۔ او جیکوں آکھیا گھروں کیوں، گھروں نکلدا پیا، اوکوں آکھیا نہ آیا کر۔ اوکوں ولا آکھیا یار آکھیا توں ڳیا کر اتھائیں، اوندے نال شادی توں کر گھن، میں شادی نہیں کرݨا۔ ہیں آکھیا کیا تھی ڳئے تیکوں آکھیا، خیر ہے آکھیا، یار آکھیا میں کوئی گھاٹا وادھا تیرے نال الایا ہویم تاں میکوں معاف کر ݙیویں، میں کوئی برا بھلا تیرے نال آکھیا میکوں معاف کر ݙیویں۔ کیوں موت دا خوف آیا ودا نا، ہر کہیں کوں معافیاں منگدا ودا تے دعائیں کرݨ دا، یار میکوں معاف کر ݙے، میں نہیں کرݨ ایہو کرݨا، توں اوندے نال شادی توں ونڄ کر۔ اچھا جی، میکوں بھلے چکے معاف کر ݙیویں۔ اتوں تھی ولا ول ڳیا مسات دو۔ او جیڑھی مطلب منگیتر دو، جیڑھی منگیتر نال الایا تے اوندوں آکھیا یار، آکھیا ݙیکھ، میں تیرے نال شادی نہیں کر سڳدا۔ اوں آکھیا کیا ہے؟ آکھیا کیوں نہیں کرݨا؟ آکھیا شادی۔ ہݨ تے میں مسات کوں اٹکے نہ آیا کر، توں کیوں ولا شادی کیتے نہ پیا کریں؟ اوں آکھیا بس میں تاں بنا شادی توں اوندے نال کر، میں شادی اتھاں کرساں جتھاں میکوں میرا دل آکھسی، میں تیرے نال شادی نہیں کر سڳدا۔ میں کوئی برا بھلا آکھیا ہم تیکوں تے معاف کر ݙیویں، میں تیرے نال شادی نہیں کر سڳدا۔ پر میکوں معاف کر ݙیویں، میکوں، میں اگر ایہو تھیا ہوئے، میری طرفوں کوئی تکلیف تیکوں پہنچی ہوئے تاں میکوں معاف کر ݙیویں۔ اتھاں معافی منگدا ڳیا، میکوں آکھیا معاف کر ݙیویں، میں آکھیا ایہو کرساں۔ ولا اچھا تھی ول ڳئے ڈاکٹر صاحب کے، کیوں ساری مݙی لٹوا، ساری مݙی ایہو کر ݙے آئے۔ ولا ڈاکٹر دو ول ڳئے، او جائیں آکھیا بھئی توں 24 گھنٹے یعنی مرݨ آلا ہیں۔ اوں ولا ول ڳئے اتھائیں، ولا ول آکھیا یار ڈاکٹر صاحب آکھیا تیں تے میکوں 24 گھنٹے the time ݙتا تے اتوں 28 گھنٹے تھی ڳئن، میں اندر مویا تے کائنی آکھیس۔ اوں آکھیا کتھاں گھماں؟ میں تیرا فون مارا کہ توں گھماں۔ میں آکھیس یار آکھیس میں 28 گھنٹے تھی ڳئن، میں مویا تے کائنی آکھیس۔ اوں آکھیا تیری رپورٹ جیڑھی نا، ٻئے دی رپورٹ آ ڳئی تیری نال، تیری رپورٹ ہوئی ڳئی اوندے نال۔ او جیڑھا مرݨا 24 گھنٹے، او مر ڳئے، تیکوں کشے کائنی۔ اوں آکھیا ہݨ میں مر ڳیا آکھیس۔ کیویں آکھیس؟ ساری مݙی میں لٹوا آیاں، ساری مݙی میں ݙے آیاں، ہݨ میکوں لئی پئی توں کشے کائنی۔ ٹھیک ہے، ٹھوکیس منہ کوں، توں کینجھا ڈاکٹر ہیں آکھیس۔ اے ہاوے میری کہاݨی۔ کہاݨی پسند آوے تے لائک کرسو، سنگت ساتھ دوستاں کوں شیئر کرسو۔ میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب کر کے گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرا ہر آوݨ والا ویڈیو تساں تک آسانی تک پہنچ سڳے۔ والسلام، پاکستان زندہ باد۔